بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته أعزائنا الطلاب. درسا جديدا من دروس اللغة الفرنسية للصف الثالث الثانوي. طبعا درسنا لهذا اليوم كما سبق أخذنا في الدرس الماضي نصا بعنوان Les problèmes démographiques en Afrique. Les problèmes démographiques en Afrique، المشاكل السكانية في أفريقيا. قرأنا الدرس، تعرفنا على ما هي المشاكل السكانية الموجودة في إفريقيا، وعرفنا أن السكان يتزايدون بشكل ملحوظ بشكل هائل في إفريقيا، وأن كثرة الولادات ممكن أن تؤدي إلى البطالة وعدم وجود فرص عمل للسكان في إفريقيا. وعرفنا أنه يوجد بعض البرامج لتنظيم هذه الأمور والحد من الهجرة المدنية، وهناك عدة مؤتمرات حصلت للمساعدة في حل المشاكل السكانية في أفريقيا. الآن سنقوم بحل أسئلة النص. Allons-y. السؤال الأول: Quelle est la nature de ce texte? Quelle est la nature de ce texte؟ ما هي طبيعة هذا النص؟ النص الذي قرأناه ما هي طبيعته؟ هل هي un poème قصيدة؟ هل هو un article مقال؟ هل هو une interview مقابلة؟ إذا النص الذي قرأناه هو عبارة عن مقال. En français c'est un article. C'est un article. إنه مقال. السؤال الثاني: De quel continent parle-t-on en particulier dans ce texte? De quel continent parle-t-on en particulier dans ce texte؟ عن أي قارة نتكلم بشكل خاص في هذا النص؟ إذا نتكلم عن قارة معينة. ما هي هذه القارة؟ طبعا بما أن الدرس عنوانه Les problèmes démographiques en Afrique، في إفريقيا، فإذا المشاكل السكانية في إفريقيا، إذا نحن نتكلم عن قارة أفريقيا. On parle de l'Afrique. Troisième question: De quoi parle le texte؟ De quoi parle le texte؟ عما يتحدث النص، أو بمعنى quel problème، ما هي المشكلة pose le texte التي يطرحها النص. De quoi parle le texte؟ عما يتحدث النص. الجواب: Le texte parle des problèmes démographiques en Afrique. النص يتكلم عن المشاكل السكانية في أفريقيا. Le texte pose des problèmes أو les problèmes démographiques en Afrique. النص يطرح المشاكل السكانية في أفريقيا. يعني ممكن أن يأتي السؤال عما يتحدث، أو ما هي المشكلة التي يطرحها النص، أو بماذا يتعلق هذا النص. أيا كان هذا هو الجواب. Quatrième question: Le problème de la population dépasse la question des chiffres à une autre question. Relevez le trait qui le montre. مشكلة عدد السكان تتجاوز مسألة الأرقام إلى مسألة أخرى. Relevez le trait، استخرج الجملة qui le montre التي تبين ذلك. الجملة هي: Le problème de la population، مشكلة عدد السكان، n'est pas uniquement، ليست فقط une question de chiffres، مسألة أرقام. C'est aussi، هي أيضا une question، مسألة de bien-être، رفاهية humain الإنسان، et de développement، وتطوره. إذن هي ليست مسألة أرقام فقط، يعني أن كم عدد السكان أو ما هي كم نسبة البطالة، لا، ولكن هي أيضا مسألة رفاهية الإنسان وتطوره. Cinquième question: Le texte nous montre qu'il y a une augmentation considérable dans la population de l'Afrique. Relevez la phrase qui le montre. Le texte النص nous montre يبين لنا il y a أنه يوجد une augmentation زيادة considérable هائلة
dans la population في سكان de l'Afrique أفريقيا. relevez la phrase استخرج الجملة كيلومتر التي تبين ذلك. مجرد قال لنا علل استخرج الجملة نأخذها من النص حرفيا مثل ما هي موجودة. إذن هذه هي الجملة. Au cours de ces dernières années, la population de l'Afrique a considérablement augmenté. Au cours خلال ces dernières années هذه السنوات الأخيرة la population عدد سكان de l'Afrique أفريقيا a considérablement بشكل ملحوظ augmenté زاد أو زاد بشكل هائل زاد بشكل ملحوظ. 16e question. Beaucoup de conséquences de la croissance démographique galopante citez-les. إذن يقول السؤال beaucoup de conséquences كثير من النتائج de la croissance démographique للزيادة السكانية galopante السريعة. في عندنا كثير نتائج أو تأثيرات للزيادة السكانية السريعة. citez-les اذكرها. اذكر ما هي هذه النتائج إذا كان عدد السكان سريع جدا وكبير. أولا elle risque d'avoir de graves conséquences sur l'humanité entière. Elle risque d'avoir de graves conséquences sur l'humanité entière. يخشى أن يكون هناك نتائج خطيرة على الإنسانية جمعاء. إذن أول نتيجة ممكن أنه يخشى أن يكون هناك نتائج خطيرة على الإنسانية جمعاء. L'impossibilité de freiner la croissance démographique à cause des naissances nombreuses d'aujourd'hui. L'impossibilité عدم إمكانية de freiner كبح إيقاف la croissance démographique النمو السكاني à cause بسبب des naissances الولادات nombreuses العديدة d'aujourd'hui اليوم. يعني ممكن نوصل لمرحلة ما نحسن نوقف نحن الولادات أو ننظمها. ثالثة المشكلة الثالثة أو النتيجة الثالثة l'augmentation rapide du taux de chômage. L'augmentation الزيادة rapide السريعة du taux المعدل de chômage البطالة. Septième question. Relevez dans le deuxième paragraphe une solution plausible pour faire face au problème de la croissance démographique. relever استخرج dans le deuxième paragraphe من المقطع الثاني ممكن أن يأتي استخرج من النص une solution حل plausible مقبول pour faire face لمواجهة au problème مشكلة de la croissance النمو démographique السكاني. في حل موجود في النص. ما هو هذا الحل؟ سنذكره الآن. أو بمعنى آخر ممكن أن يأتي السؤال بطريقة أخرى. selon le texte حسب النص que doit-on ماذا يجب faire أن نفعل pour répondre لتلبية aux besoins حاجات d'une population عدد السكان croissante المتزايد. ماذا يجب أن نفعل إذا بدنا نلبي حاجات السكان المتزايد؟ الجواب les réserves de produits vivriers et la production agricole doivent être considérablement augmentées pour répondre aux besoins d'une population qui s'accroît rapidement. هذا هو الحل المقبول لمواجهة مشكلة عدد السكان. شو الحل؟ هو les réserves المؤن دي أو الاحتياطات دو برودوي من المنتوجات فيفرية المعيشية الخبز الأكل الخضار الفواكه اللحوم هذه كلها إلى برودكسيون والإنتاج أغريكول الزراعي doivent être considérablement يجب بشكل ملحوظ augmenter أن يزداد. يجب أن يزداد. ليش لازم يزداد؟ pour répondre لتلبية aux besoins حاجات d'une population عدد السكان qui s'accroît الذي يزداد rapidement بسرعة. 8e question. السؤال الثامن. Quelle est la cause du chômage? Quelle est la cause du chômage?
ما هو سبب البطالة؟ بطريقة ثانية السؤال d'où من أين le chômage البطالة vient-il تأتي؟ من أين تأتي البطالة؟ ما هو سبب البطالة؟ الحل le nombre de personnes qui cherchent un emploi s'accroît plus rapidement que le nombre d'emplois existants. Le nombre de personnes عدد الأشخاص qui cherchent الذين يبحثون عن emploi عن وظيفة s'accroît يزداد plus rapidement بسرعة أكبر بسرعة أكثر بسرعة أكبر que le nombre من عدد d'emploi الوظائف existant الموجودة. يعني عدد سكان كبير جدا ولكن عدد فرص للعمل قليلة جدا. فإذا عدد السكان عم يزداد وفرص العمل تكون قليلة، فإذا هنا تبرز البطالة أو تظهر البطالة للشوماج. أو جواب بطريقة ثانية، طبعا الجوابان موجودان في النص. لو شوماج البطالة vient تأتي lorsque عندما le taux معدل d'augmentation زيادة de la population active العدد السكان العامل الفئة العاملة طبعا بس تتجاوز celui معدل de la création إنشاء d'offre d'emploi فرص العمل. يعني زيادة سكانية كبيرة وفرص عمل قليلة، فإذا تظهر البطالة. أعيد le chômage vient lorsque le taux d'augmentation de la population active dépasse celui de la création d'offres d'emploi. 9e question. La situation du chômage, que représente-t-elle pour la société? La situation وضع البطالة que représente-t-elle ماذا تمثل pour la société للمجتمع؟ البطالة ايش بتمثل للمجتمع؟ الجواب la réponse ce genre de situation représente un grave danger pour la société. Ce genre هذا النوع de situation من الحالة من الوضع représente يمثل un grave danger خطرا كبيرا خطرا هائلا pour la société على المجتمع. إذا البطالة تكون خطر هائل على المجتمع. 10e question. Le problème de la croissance démographique pourrait dépasser les frontières de l'Afrique. Relevez une phrase qui le montre. Le problème مشكلة de la croissance démographique النمو السكاني pourrait يمكن dépasser أن تتجاوز les frontières حدود de l'Afrique أفريقيا. يعني مشكلة عدد السكان ممكن تتجاوز أفريقيا. Relevez une phrase استخرج جملة qui le montre تبين ذلك. طبعا لا يوجد إشارة استفهام هنا. Relevez une phrase استخرج جملة. Cette croissance démographique galopante risque d'ailleurs d'avoir de graves conséquences sur l'humanité entière. لاحظوا على هذه الكلمة humanité الإنسانية جمعاء، فالمقصود فيها هنا العالم، يعني تجاوزت أفريقيا ووصلت إلى الإنسانية جمعاء أي العالم كله. Cette croissance démographique هذه الزيادة السكانية هذا النمو السكاني galopant السريع risque يخشى d'ailleurs فضلا عن ذلك d'avoir أن يكون له de graves conséquences نتائج خطيرة sur l'humanité على الإنسانية entière بكاملها أو الإنسانية جمعاء. 11e question. Lorsque le taux de croissance démographique dépasse le nombre d'emplois, un problème va apparaître. Lequel? Lorsque عندما le taux معدل de croissance démographique النمو السكاني dépasse يتجاوز le nombre عدد d'emplois عدد الوظائف، يعني سكان كثير وعدد الوظائف قليل. un problème مشكلة va apparaître ستظهر. هنا ستظهر مشكلة. lequel ما هي هذه المشكلة؟ lequel ما هي؟ la réponse الجواب le chômage. le chômage البطالة tout simplement بكل بساطة. le chômage البطالة أو
Le problème, مشكلة du chômage البطالة. Douzième question. Il est difficile de freiner la croissance démographique dans le futur. Relevez le trait qui le montre. Il est difficile من الصعب de freiner كبح la croissance démographique النمو السكاني dans في المستقبل. Relevez le trait استخرج الجملة التي تبين ذلك. الجملة هي طبعا الجميع الأجوبة من النص الموجود في الكتاب. Les naissances nombreuses d'aujourd'hui rendront plus difficiles les efforts pour freiner la croissance démographique plus tard, puisque les enfants d'aujourd'hui seront les parents de demain. Je répète, أعيد. Les naissances nombreuses, الولادات العديدة d'aujourd'hui اليوم rendront ستكون plus difficile أصعب أو ستصعب أكثر les efforts الجهود pour freiner لكبح la croissance démographique النمو السكاني plus tard فيما بعد. puisque بما أن les enfants d'aujourd'hui أطفال اليوم سيكونون les parents de demain آباء الغد. 13e question. Dans le texte في النص quel est le but des projets proposés؟ ما هو هدف المشاريع المقترحة؟ أشو هدف المشاريع اللي تبنوها المؤتمر السكاني الأول والمؤتمر السكاني الثاني في أفريقيا؟ أشو هدف هذه المشاريع؟ Plusieurs projets visent à améliorer le niveau de vie, la sécurité, le logement et même l'économie de certains pays. Plusieurs projets عدة مشاريع visent تهدف à améliorer لتحسين le niveau de vie مستوى الحياة la sécurité والأمن le logement والسكن et même وحتى l'économie اقتصاد de certains pays بعض البلدان. 14e siècle, 14e question. Pourquoi est-ce que les situations démographiques semblent aléatoires dans les années à venir? Pourquoi est-ce que les situations الأوضاع démographiques السكانية semblent تبدو aléatoires يعني غير مفهومة غير مؤكدة dans les années à venir في السنوات القادمة. ليش؟ الجواب parce que لأن les changements structurels radicaux en matière de démographie prennent beaucoup de temps. Parce que لأن les changements التغييرات structurels البنيوية radicaux الأساسية en matière بخصوص de démographie عدد السكان تأخذ beaucoup de temps كثير من الوقت. يعني أي مشروع أو أي خطة بدهم يعملوها دائما عادة بيعملوا خطة خمسية لهذا الأمر. إذا أي أمور هذه بخصوص السكان بتاخذ وقت كبير، فلذلك بتكون حتى في السنوات القادمة إنه الأمور صعب حلها. إيش السبب؟ لأنه بتاخذ وقت كبير. prennent beaucoup de temps. 15e question. Quelles sont les conséquences des guerres citées dans le texte? Ici, هنا في عندنا S. Quelles sont les conséquences? 15e question. Quelles sont les conséquences de guerre? ما هي نتائج الحروب citées المذكورة dans le texte في النص؟ الحروب لها نتائج، مثل هلا ما عم بيصير هون عندنا في سوريا طبعا بسبب الحروب. ايش صار عندنا؟ صار عندنا نزوح، صار عندنا هجرة، صار عندنا هاي الأمور كلها. نفس الأمر في كل بلدان العالم عندما يكون هناك حروب يكون هناك نزوح وهناك يكون هجرة. إذن أو بمعنى آخر السؤال les guerres الحروب ont des effets graves لها تأثيرات خطيرة sur la question démographique على المسألة السكانية عن في أفريقيا. relevez le trait qui le montre. استخرج الجملة التي تبين ذلك. الجملة هي les guerres الحروب ont entraîné أدت إلى
دي ديبلاسمون، نزوح ماسيف جماعي دو بوبولاسيون للسكان، et la grave détérioration والتدهور الخطير والتدهور الكبير de l'infrastructure للبنية التحتية urbaine المدنية. إذا هذه هي المشاكل الحروب التي تصبح ظهرت، هي نزوح جماعي وتدهور البنية التحتية المدنية. طبعا الدرس السابق عندما قرأنا الدرس بقي لدينا المفردات. أنتم تعرفون المفردات كيف تأتي في الامتحان. تأتي الكلمة ويأتي مقابلها A B C، اختيار من متعدد، تأتي مفردتان ونجيب عليهما. طبعا وأيضا عكوس، ممكن أن يأتي مفردات وممكن أن يأتي عكوس. فوكابيلير: جالوبونت سريع، رابيد سريع، فريني كبحة، أغيتي أوقف. لي بيرسبكتيف وجهات نظر أو آمال. ليز اتونت آمال. امبوزي فرض. اوبليجي أجبر. الياتوار غير مؤكد غير مضمون. انسيرتان غير مضمون غير مؤكد. ساكرواتر يزداد. اوغمونتي يزداد. امبليكي يولد. انجندر يولد، يعني يجعله موجودا بهالمعنى. تو معدل. بروبورسيون نسبة. غاديكو أساسية. إفيكاس فعالة. إيفوكي ذكر. فيغ أليزيون أشار. ديتريوراسيون تدهور. ديكلان تراجع. أغلوميراسيون تجمع السكاني يعني بهالمعنى. فيل إي سا بالونليو. بونليو المدينة وضواحيها. لي كونترير العكوس. فريني كبح. اكسيليري سرع. امبوزي فرض. ديسبونسي اعفى. الياتوار غير مضمون غير مؤكد. سيرتان مؤكد. ساكرواتر يزداد. ريدوير يقل يخفض. ديتيريوراسيون تدهور. اميليوراسيون تحسن. هذا هو درسنا لهذا اليوم. شكرا لكم، وفقكم الله، يعطيكم العافية.